يلا بسم الله بسم الله. يا طراد، يا الفان، يا الكرة الأرضية، شنو هذا؟ شلونك؟ تمام الله. شو اخبارك يا حلوك؟ يا حلوك انت. انت جايب عيالك تلعبينهم؟ اي والله لعبها. لعبي خدودك. لا، لعب نفسك انت. انت ما يبي لك تكميم. إيه. يبي لك حزام. وانت ما يبي لك لا طلعت تكفين كذي، لا يشيلك. تكفين كذي. لا قفشني عدال، اقول اضبط حالك. لا طقين، لا طقين. يعطيك العافية. الله يعافيك. نذيع ولا ما نذيع؟ لا يبا زيع، خلاص زيع. كله من منو؟ كله من عمة ولدك، كله من هي السبة. شكرا يا طراد. السلام عليكم، سويده، دروغبا، ايتو، يعطيك العافية. قاعد اكلمك، عيب قدام الكاميرا تسوين كذي. انا اتوقع انت طول عمرك ما راح تتزوجين. شنو؟ طول عمرك ما راح تتزوجين. ليش يبا؟ لان وجهك صندل. لا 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 لا. نذيع ولا ما نذيع؟ لا ذيع. شكرا يا النادية. لقينا ضحية. السلام عليكم. سلام سلام. يعطيك العافية. هلا فيك. الغالي، عادي أكدت عليك؟ شلون؟ أكدت عليك؟ أكدت عليك ولا؟ لحظة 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 لحظة. أهوش لك تموت، أهوش لك. لا لا لا. يعطيك العافية. الله يعافيك. الغالي، نبيع ولا لا؟ ذيع وذيع. بس كتيت عليك ولا لا؟ لا لا لا. يعطيك العافية اختي. شلونك؟ شو اخبارك؟ ما شاء الله تبارك الرحمن، كأنك حصان بحر. كر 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 كر، دمك خفيف. زين، انت شاريه ورد حق الانعار رفيجك؟ شاريه ورد حق، لا تمدين الورد على المايك. لا. شاريه الورد حق الانعار رفيجك؟ لا. زين، ودي اشوفك بدون مكياج. كروكس؟ ايه. كروكس؟ ايه. زين، خليني اشوفك بدون مكياج. وانت من تشوفني من غير مكياج؟ ماي هذا حقك؟ ايه، تفضل اشرب. عندك من هذا ابيض؟ يا خرا، شنو هذا؟ شنو هذا التشفيت يا اخي؟ شنو المسخره؟ شكرا ماركة كروكس، طلعوا لنا هالشكل. زين، نبيع ولا ما نبيع؟ صدق والله، نبيع ولا ما نبيع؟ شكرا شكرا يا كروكس. السلام عليكم، يعطيكم العافية. مساكم. شنو هالمسخرة؟ شنو هالشعور الخرا؟ يا الربع، خنين ابو ريحه خنينه. يعطيك العافية، شلونك؟ طيب ان شاء الله. الحمد لله. زين، شنو ليش مربي شعرك كذي؟ وين شكل؟ خنين يا ابو ريحه خنينه. سولف عدل، سولف عدل، شو تسولف انت؟ سولف عدل. شعلنا قهوة. نبيع ولا ما نبيع؟ ذيع عمي ذيع. نبيع ولا ما نبيع؟ بيع يبا بيع. لا مو بيع. بيع. على راسي يا الخنين. يا بعد قلبي يا الخنين. يا الربع، ترى صدق خنين. الله يستر يا عيال، بدش نادي بشوف فيه مجسمين ولا لا. مجسمين نثاية، مجسمين نثاية، ما في ريايل. لا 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 لا، لا ما قاعد اكلم الاستاذ، قاعد اكلم الاستاذ قاعد. لحظة لحظة، لا لا لا، لحظة لحظة، لا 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 لحظة لحظة، ايش فيك؟ مجسمين نثاية؟ لا تسوي روحك مجسم عبالي قوي. يا جماعة، علشان تدرون اني وحش، شوفوا ايش سويت فيه. ابيع ولا ما ابيع؟ بيع. شكرا مجسمين نتايه، شكرا شكرا. حاليا موقعنا ممشى مشرف، ردينا لكم من جديد. خل نشوف هذيلا. يا البيب بيب، يا الكوبد، يعطيكم العافيه. ليش قاعد تركضون؟ لان رافعين اسعار البنزين. سوي رياضة شوي. يعطيكم العافيه. الله يعافيك. كيف حالكم؟ تمام الحمد لله. تعبانين ولا مو تعبانين؟ ها، للحين هذه يعني. انزين، بمناسبة ان انتم تعبانين، عسى الله يحفظكم ويخليكم. group ليمتى وفر لكم كرسي. جيب الكرسي استاذ. شفت الكرسي؟ ايه. اقعد عليه. انت قاعد. ها؟ انت قاعد. ما يكفيني، يزيك انت، هو يريحك. لعبتك انت تقعد على الكراسي. زين عمي، نذيع ولا ما نذيع؟ ذيع يبغى ذيع، خل عنك. زين، الكرسي تقعدون عليه ولا وين؟ اليوم ضيفنا ملك الانستغرام، ملك السناب شات، الديلو. هلا بالشارع. كيف الحال؟ عمري طول لي عمرك. عطني كلمتك الشهيرة. اديله. حيل. الديلو، ليش لما تتكلم بسناب شات تدلع؟ انا اتدلع؟ اي تدلع. هذا انت خابزني اتدلع. لا صدق، كأنك جنس مرتد. صدق. لا، هذا الحين صدق ولا شنو؟ لا صدق. لا شوف جسوم، انت تمون علي على عيني وعلى راسي، لا يغرك عرضك لان عندي شيء اعرض منك. لا لا، شنو هو؟ ها؟ شنو هو؟ تعرفه. لا صدق والله، صدق كأنك جنس مرتد والله. لا لا لا، صدق صدق. صدق، ليش تدلع؟ ما اتدلع انا، وانت خابزني وعارفني. زين، ليش تخشن صوتك؟ اول ضيف نجيبه ما يتنرفز، اديله. عمري يا ان شيخ. شاء الله يحفظك، نذيع ولا ما نذيع؟ اديله. إيه، عمري احبك انا. سلم. اليوم معنا نجم الانستغرامي الخطير، المغني، المطرب، كل مكان ما تقطع نجم، ابو عتيج. يا بعد راسي يا ابو رجب، ما تقصر على الاستضافه. عسى الله يحفظك يا ابو عتيج، صوته يا جماعة نار، غني يا ابو عتيج. شلونك غلاي وشلون دنياتك بلاي؟ ايش رايك؟ خرا والله العظيم خرا. شنو خرا؟ صوتك خرا. cancel cancel. لا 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 لا. stop stop cancel. لا لا. مو قاعد، ليش مو قاعد؟ احنا صورنا شو؟ مستضيفني عشان تمسخرني؟ ما مسخرتك قاعد. cancel. ما صورت يا يبا، ايش فيك؟ انت قاعد تصرف على عينك. ثلاث منو؟ يا حبيبي لا تقعد تزيد. قاعد تصور انت. ما صورت. لا، ثلاث منو انت؟ لا تصور. لا لا تصور. ابو عتيج، نذيع ولا ما نذيع؟ قطعت زراير خليت فيها الضيط، كبوسي طاح. ذيع سري ذيع. عبد الله صفا. هلا. كم وشم بجسمك؟ 9 10 تقريبا. في وشم تحت رقبتك في تاريخ، هذا تاريخ شنو؟ هذا وفاة امي. الله يرحمها. لك طولة العمر. يسلمك. عبد الله صفر، امك لو عايشه الله يرحمها ترضى؟ يعني امي عايشة. ما يخالف، ترضى تشوفك بهالحال؟ جدا ايه، انا نرجسي منذ الولادة. هل انت ملحد؟ بام با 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 بام با با. تتوقع ايه؟ انا اتوقع إيه. تتوقع ايه؟ تحطها بذمتك؟ انا اتوقع ان انت ملحد. انزين، مو انت مسلم؟ انت ملحد؟ okay، الحين انت مسلم. انت ملحد؟ تتوقع ايه؟ انت ملحد؟ قاعد اقول لك تتوقع ايه؟ زين، ليش تحط علم اسرائيل وتكتب جمعه مباركة؟ بام با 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 بام با با بام با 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 بام با. اليوم ضيفنا الديت الصايغ، صدري عود ما له حل. ما له حل يا الغالي. صدري عود، شنو البروتينات اللي تاخذها؟ اخذ اقوى منتجات بالعالم من شركة LA Muscle Dynamic Muscle يا جسوم. زين صدري عود. هلا والله. انت صدق تاخذ حبوب منع حمل عشان تكبر صدرك؟ بام با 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 بام با با. ها. صدق تاخذ حبوب منع حمل عشان تكبر صدرك؟ يا جماعة ايش يقول هذا؟ وقف الكاميرا شوي، وقف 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 الكاميرا شوي. okay. انزين دقيقة دقيقه. صدق والله قاعد اسالك. يا ابن الحلال، ريال قدامك حبوب منع حمل، شايف حليب قاعد يطلع من ديدي. لا لك الحشيمه لا. بش الحشيمه؟ انا قاعد اسالك. انزين تكلم عدل، هذا مو سؤال واحد يساله مقابله، شايف ريال قدامك. ها؟ بس وخر عني لا تجلس. اليوم معنا نجم الانستغرام المينون اللي مكسر الدنيا اللي لازم يموت، خيو. هلا بالحبيب، مشكور على الاستضافة الحلوه. عطني كلمتك الشهيره. شو نسوي بعد؟ فلتي عبخيو. ليش تمسخر نفسك؟ ها؟ بام با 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 بام با با. شنو؟ وقف تصوير، وقف. مرجع جاي من هني، قاعد تتكلم من صدق ولا قاعد تتغشمر وياي؟ ليش تمسخر نفسك؟ مقلب قاعد تسوي فينا ولا شنو؟ ليش تمسخر نفسك؟ تكلم عدل وياي. ليش تمسخر نفسك؟ ايش فيك انت؟ ما تعرف تسولف ولا شنو ابو رجب؟ هوش لك تموت. توش حق منو؟ لا تطول. ايش فيك؟ وخر. خيو، نبيع ولا ما نبيع؟ والله ابو رجب، شوف، لو مو معزتك كان دفنتك اليوم، بس شو نسوي بعد؟ بيعي.